عیسی مسیحٚ به دونیا امون اطویی ایتفاق دکفته. عیسی مار مریم یوسفٚ نامزد بو، ولی هنوز عروسی نوکوده بید کی معلوم بوبوسته مریم روح‌القدسٚ جا آبستنه. یوسف کی ایتأ آدمٚ درستکار بو و نخوأستی کی مریم رسوا ببه، هنٚ وسی فکر بوکوده کی بهتره بی سر و صدا اونٚ جا سیوا ببه. ولی وختی کی ا تصمیمَ بیگیفته، خوداوندٚ فرشته خوابٚ دورون اونَ ظاهر بوسته و بوگفته: ای یوسف، داوودٚ زأی، جٚه انکی مریمٚ امرأ عروسی بوکونی نوأترسن، چونکی او زأکی کی اونٚ رحمٚ دورون قرار بیگیفته جٚه روح‌القدسه. اون پسر زأکی به دونیا اوره کی تو وستی اونٚ نامَ عیسی بنی، چونکی اون خو قومَ جٚه اوشأنٚ گونایأن نجات دهه. تومامٚ ا ایتفاقأن دکفته تا اونچی کی خوداوند نبی زبانٚ جا بوگفته‌بو به انجام برسه، کی ایتأ باکره دوختر حامله به و ایتأ پسر به دونیا اوره و اونَ عمانوئیل دوخوأنیدی، کی اونٚ معنی ایسه خودا امی امرأ. وختی یوسف خوابٚ جا ویریشته، اونچیی کی خوداوندٚ فرشته اونَ فرمان بده‌بو، انجام بده و مریمٚ امرأ عروسی بوکوده. ولی اونٚ امرأ همبستر نوبوسته تا اون خو پسرَ به دونیا بأورده و یوسف اونٚ نامَ عیسی بنه.